سلام أصدقائي، مرحبا بكم في قناتي الفرنسية مع سارة. إن شاء الله تكونوا بخير. اليوم إن شاء الله بناء على طلب المتتبعين راح نكمل سلسلة دروس الإنستغرام أو الجزء الثاني منها، وهي طريقة نطق الكلمات أو الجمل اللي نحطها أنا يوميا في الكونت تاع إنستغرام. اللي مازال مش متابعني نخلي لكم الرابط في صندوق الوصف، يا ريت تروحوا تشتركوا كم ساعة ما ترطوش الكلمات أو الأشياء اللي نحطها يوميا هناك، وكذلك ليسهل التواصل بيننا. ما تنسوش أحبابي تحطوا لي جيم وتشتركوا في القناة إذا كنتوا أول مرة تزوروا القناة، وكذلك يا ريت تشاركوا محتوى القناة مع أصدقائكم لتعم الفائدة. نقول لكم شكرا لكم ونبدأ على بركة الله. السلام عليك يا رسول الله، السلام عليك يا حبيبي يا نبي. Il est 7 heures pile. Il est 7 heures pile. Il est 7 heures tapante. Il est 7 heures tapante. معناها إنها تمام الساعة السابعة. دونك بيل ولا tapante هما سي سينونيم وعندهم نفس المعنى اللي هو تمام الساعة. par exemple رأس الساعة كما نقولوا il est 8 heures tapante, il est 8 heures pile, il est 9 heures tapante, il est 9 heures pile, etc. Se réveiller de bonne heure. Se réveiller de bonne heure. طبعا هذيك الدوبل ال ما تتنطقش، وهذه قاعدة في الفرنسية comme une merveille par exemple, etc. Donc se réveiller de bonne heure هي une expression أو عبارة تعني الاستيقاظ مبكرا. Donc aujourd'hui je me suis réveillée de bonne heure، يعني اليوم استيقظت مبكرا. La rentrée scolaire. La rentrée scolaire أو الدخول المدرسي. La rentrée féminin، donc حطينا التأنيث في آخر الكلمة. donc je pense إنه هاد يعني الجملة بسيطة والناس كامل تعرفها. La rentrée scolaire. الكلمة الموالية هي pleurnicher. pleurnicher جاية من la racine pleur أو pleurer اللي هو يبكي. donc pleurnicher يعني يتباكى أو يتذمر، يعني واحد tout le temps يبكي، tout le temps يتذمر، tout le temps يشكي. donc ça c'est un pleurnicheur. pleurnicheur. exemple نقولوا par exemple mon enfant est un grand pleurnicheur، يعني صغيري pleurnicheur كبير، يعني tout le temps يتباكى، tout le temps يتذمر. j'espère انه يكون وصلكم المعنى. الكلمة الموالية هو c'est un adjectif أو صفة وهي époustouflant. époustouflant. époustouflant معناها حاجة مثيرة أو مدهشة. donc هي نفس المعنى تاع extraordinaire ولا magnifique ولا époustouflant. par exemple cette photo est vraiment époustouflante. cette photo est vraiment époustouflante. معناها هذه الصورة مدهشة جدا أو مدهشة حقا. être dans tous ses états. être dans tous ses états معناها أن تكون غاضب أو مستاء. bien sûr هنا نقدروا نصرفوها نقولوا par exemple je suis dans tous mes états. je suis dans tous mes états معناها راني vraiment منرفي كما نقولوا. pourquoi tu es dans tous tes états. pourquoi tu es dans tous tes états معناها وش بيك غضبان ولا وش بيك منرفي. donc هنايا être يتصرف، وهذيك سي اللي هو الارتيكل يتبع الشخص اللي قاعدين نوصفوا فيه او اللي قاعدين نتكلموا عليه. être fracassé. être fracassé يعني كما نقولوا احنا بالعامية واحد مدقدق. donc c'est vraiment être très fatigué. واحد fatigué يكون تعبان او مرهق.
بيان سور هنايا الفعل لازم يتصرف، دونك نقولوا je suis fracassé, tu es fracassé, il est fracassé, etc. وبيان سور هنايا الفعل يتبع فعل الجملة بيان سور، بما انه لوكسيليار اتر فهو يتبع الفاعل من حيث التأنيث أو التذكير، كذلك الإفراد أو الجمع. دونك إلى نهضروا على الفيمينا نزيدوا أو، إلى نهضروا على الجمع نزيدوا اس في آخر الفعل. الجملة أو l'expression اللي بعدها مستعملة بكثرة وهي que demande le peuple. que demande le peuple. هاد l'expression تستعمل للتعبير عن الرضا يعني من حاجة معينة، وإنه الإنسان ماشي حاب أكثر من هكا، كيما نقولوا إحنا واش طالب على ربي أكثر من هكا. Par exemple, j'ai trouvé la robe que je cherchais et en plus elle était à moitié prix. Que demande le peuple. معناها لقيت لا روب اللي كنت نحوس عليها و en plus بنصف الثمن، يعني واش نحوس أكثر من هكا. Que demande le peuple معناها واش نحبه أكثر من هكا. جيسبر إنه نكون شرحت لكم يعني بيان الفكرة. dénicher dénicher يعني العثور، وهذه الكلمة نستعملوها ياسر يعني في الفرنسية العامية. دونك au lieu de dire j'ai trouvé يعني في بلاصة ما تقول j'ai trouvé تقول j'ai déniché. دونك هنايا par exemple dénicher du mobilier. dénicher du mobilier معناها العثور على أثاث، وهذه الكلمة نستعملها ياسر يعني في الكونتكست تاع انترنت. باغ اكزومبل واحد يفركت على لي زافر في انترنت ويقول جي تروفي كالكو شوز، يقول جي دينيشي باغ اكزومبل اون اوفر دو ترافاي سور انترنت، يعني عثرت على يعني عمل في انترنت، او جي دينيشي دي بون افير يعني عثرت على يعني اشياء جيدة في الانترنت. والآن راح نشوفوا الفرق ما بين كواكو اللي جايه لاصقه كلمه واحده وكواكو اللي فيها اسباس ما بين الكوا والكو. دونك هاد الكلمتين نستعملوهم ياسر في اللغه الفرنسيه، دونك لازم نمتريزو الفرق بيناتهم. دونك نبداو مع كواكو اللي فيها كلمتين، دونك اللي فيها اسباس. اكزامبل هنايا je t'aimerai toujours quoi qu'il arrive. je t'aimerai toujours quoi qu'il arrive معناها سأحبك دائما مهما حدث أو مهما حصل. دونك هو هنايا quoique معناها مهما حدث أو مهما حصل. quoique في الصيغة الثانية اللي جاية كلمة واحدة، دونك ما فيهاش إسباس تجي لاصقة، معناها رغم أو بالرغم من. exemple je commence à progresser quoique le français soit une langue difficile. Je commence à progresser quoique le français soit une langue difficile. معناها بدأت بالتحسن بالرغم من أن الفرنسية لغة صعبة. دونك فوالا جيسبر انكم تكونوا فهمتوا الفرق ما بين الصيغتين. وفقط ملاحظة للفعل اللي يجي بعد كواكو يكون عادة في subjonctif اللي هو نظن اسمه مضارع الشك بالعربية. إذا حبيتوا ندير لكم فيديو على هاد لو طون اللي هو لو subjonctif، قولوا لي في التعليقات ونديره لكم إن شاء الله avec plaisir. هاد l'expression aussi مستعملة بكثرة وهي avoir un mal de chien. avoir un mal de chien معناها إيجاد صعوبة بالغة في القيام بشيء ما، يعني تكون حاجة صعيبة بزاف عليك. par exemple j'ai eu un mal de chien à le convaincre de rester. j'ai eu un mal de chien à le convaincre de rester معناها وجدت صعوبة بالغة في إقناعه بالبقاء. الكلمة الموالية un repas copieux. un repas copieux يعني وجبة دسمة. دونك copieux يعني حاجة دسمة أو gras كما نقولوا gras أو grasse للمؤنث. دونك un repas copieux
هي وجبة دسمة. triompher triompher دونك هنا PH تنطق bien sûr F معناها ينتصر. exemple l'amour a triomphé. l'amour a triomphé يعني انتصر الحب. un autre exemple واللي هو معلم يعني معروف ومشهور في باريس في لي شانزليزيه وهو قوس النصر. دونك قوس النصر هو l'arc de triomphe. l'arc de triomphe. لاحظوا هنايا انه ما ننطقوش يعني الان بصورة كاملة دونك نمروا عليها vite fait. triomphe triomphe. sans scrupule. sans scrupule يعني بوقاحة. donc par exemple il a agi sans scrupule et sans honte. il a agi sans scrupule et sans honte معناها لقد تصرف بوقاحة وبدون حياء. دونك هي تجي كيما هكا الكلمة sans scrupule معناها بوقاحة. abriter abriter يعني يستضيف أو يؤوي. abriter. exemple cet hôtel peut abriter 100 personnes. cet hôtel peut abriter هنايا لأنه le verbe pouvoir يكمل بالتي والحرف اللي بعده هو une voyelle A donc نلصقو التي في الأ. peut abriter 100 personnes يعني هذا النزل يستطيع استضافة أو إيواء 100 شخص. وأخيرا وليس آخرا نكمل بحكمة وهي est assez riche qui n'a de dette. est assez riche qui n'a de dette معناها غني جدا من ليس عليه دين. هنا كما تلاحظوا est assez نفس القاعدة. الكلمة الأولى تكمل بالتي والثانية تبدأ بفويال دونك on fait la liaison نلصقو التي مع الأ est assez. فوالا كان هذا كل شيء الفيديو اليوم. ان شاء الله هيكون نال اعجابكم. ما تنسوش تتابعوني على انستغرام وكذلك تتابعوني على صفحتي في فيسبوك الفرنسية مع سارة. نقول لكم شكرا على المتابعة ونشوفكم ان شاء الله في الفيديو القادم.